او راڻا. جي چوانء منهنجي ڪونج. تون ساهر ويو هئين نه؟ ها ويو هوس. اي راڻا تون روزانو ساهر ڇا لاء ويندو آهين؟ او منهنجي چري ڪونج ڪافي سارا ڪم آهن. ماڻهن جا ڪم، سرڪاري ڪم، هيڏا سارا ڪم آهن اهي سڀ ڪرڻا ٿا پون. راڻا. پر ڪونج اڄ تو مون کان اهڙو سوال ڇو ڪيو آهي؟ اي تون سهار هليو ويندو آهين، آئون پويان هيڪلي هوندي آهيان. اي مون کي گهر منجهه سک ڪي نه ٿو اچي، آئون تڏهن ٿي چوان. ها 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 پوء ٺيڪ آ، اها ڳالهه تنهنجي ٺيڪ آ. ڳوٺ منجهه وڃڻ ڪنا تو هو مون کي جهلي ڇڏيو اهي. مون توکي ڪيڏانهن وڃڻ کان روڪيو ڪونهي، پر اهو چنيسر آ نه، اسان جو دشمن آ. توسان نه جيڪڏهن ڪو مسئلو ٿي پيو ته پوء ڪونج هي راڻو خان رت جا درياهه وهائي ڇڏيندو. اي الله! هي وري تون ڪڄاڙو ٿو چئين؟ آئون نه ٿو چاهيان ته ڪو نقصان ٿئي، باقي اهو تون نه سمجهه ته آئون توکي ڪو روڪڻ ۾ خوش آهيان، بلڪل نه. هي ايتري ته آئون به بي همت ڪين آهيان جو ماڻهو هائو ڪري مک کائي ويندا. ڏس ڪونج، منهنجي چوڻ جو اهو مقصد هرگز ناهي، جهڙي طريقي سان تنهنجي ۽ منهنجي شادي ٿي آ، اها ڳالهه هن چنيسر کان ڪڏهن به ڪونه وسرندي. اي ته پوء آئون، آئون سدائين ائين پئي هوندس، ات. پوجا، تون ڳالهه کي سمجهين ڇو نٿي؟ سمجهڻ جي ڪوشش ڪر. اي ابا واري جي گهر کي ڏٺي الاهي ڏينهن ٿي ويا آهن راڻا. هي اهو اڱڻ، اهو اٽو، مون کي الاهي ذات ٿو اچي راڻا. پونجه، آئون تنهنجي احساسن کي سمجهي رهيو آهيان. خدا نخواسته ڪجهه ٿي پئي، منهنجي لاء ته وڏو مسئلو پيدا ٿي پوندو. هي ڪڄاڙو مسئلو ٿيندو راڻا، ڪڄاڙو ٿيندو. ڪونج، ڏس نه، آئون امن پسند ماڻهو آهيان، امن پسند. جيڪڏهن چنيسر ڪا ڪڌي حرڪت ڪئي، پوء آئون امن پسندي ڇڏي باغي ٿي پوندس. راڻو خان باغي ٿي پوندو. ائين ڪينهي، ڪينهي ائين. ته پوء تون ٻڌاء، ڪيئن آ؟ اي توکي هريان ڀريان مک روڪي رکڻو آهي. او ڪونج سمجهڻ جي ڪر، سمجهڻ جي ڪوشش ڪر. چؤ هاڻ اٿ، مون کي پاڻي پيار پوء توکي آئون سمجهايان ٿو. اٿ پاڻي پيار. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.